बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। पतेर लेक्चर की मूंगा द ऑपरेटर्स के बारे के वैल्यू और द ऑपरेटर्स पर टाइप्स के बारे की खबरें खड़े हुई। पर नए लेक्चर की बमूंगा अर्थमेटिकल ऑपरेटर्स वायु चिदा से मकसद द पारे इस्तेमालेगी नो अर्थमेटिकल ऑपरेटर और बाइनरी ऑपरेटर। अर्थमेटिकल ऑपरेटर तब बाइनरी ऑपरेटर हम लिखी विदा यो किस्म सिंबल्स दी that perform mathematical operation on data चिप डेटा बानी रियाजिकी अमलियात कई दा कार रचा दे अर्थमेटिकल ऑपरेटर नुमरम जाहिर दा टूल रियाजिकी अमलियात मुंग होता से अर्थमेटिकल ऑपरेटर्स बारे बांधी को मुंग सरा प्लस यो साइन ने चिदा दो ऑपरेंड जमा कई एडिशन निकाल दे बल मनफी दा ज़रब दे तकसीम दे मॉडुलस उदायो प्रैक्टिकल एग्जांपल को जमा संग की मनफी संग की ज़रब संग की और तकसीम संग की और मॉडुलस संग की दागे द पर बज़खल आईडी कुलाव कमांड डिफ सी प्लस प्लस पदी कि भाई वेरिएबल वाखला इंटीजर मिसाल num1 पनुम बांधे खामा बल बवाखला num2 और बल बवाला num3 उसु को टूर में पे लाइन के डिक्लेयर कर दासे में वो तरीका दा कवलेशी ची num1 बेलुली की दशा इंटीजर num1 बेवुली की इंटीजर num2 इंटीजर num3 दसिन कवलेशी और टूल पे लाइन किसे कवलेशी हम कवलेशी उस पर हर यो किसे वैल्यू स्टोर कोमा नुसे डायरेक्ट इनिशियलाइज कमा पदी की लस अदद वाचवा आव पदी की बसोर तो मा चिदेरश आव दा num3 से शेदे फिलहाल खाली दे हिच पके नष्ट नुजोए मा चिदगा num1 रावाखला num2 से जमा का और चरते स्टोर का num3 की ज़बरा शम तबूली के मची num3 की बस मसावी से मतलब दे वरवाचा स्टोर का पकी खासिश पके स्टोर का नुमा उर्तुल ची num1 की चिकम आदत प्रोते बिया वरसरा जमा का num2 पास दाइन यो ऑपरेंड दाशु बल ऑपरेंड दाशु नुज़े को वर्ता बाइनरी वर्ता वेले उसु को रदलता यो ऑपरेंड दाशु लस अदद दे बल शल दे नु num1 की लस दे num2 की शल दे नु लस और शल दीर्ष की num3 की दीर्ष थी नु दीर्ष और लस सलवीख की नु दा सलवीख बचर तो स्टूरशी पर num3 की बिया बोर तो जद सी हुआ है मां च सी आउट मा त पर स्क्रीन माने वो खाया से num3 बस यानी num1 के स्वादत प्रोते लस num2 के सो प्रोते दीर्ष नु दा दोना जमा शी num3 के बस स्टूरशी और दा num3 वगैरह त मुंग त पर स्क्रीन माने से ओ राबशम कंपाइल एंड रन माने से क्लिक की उस बरदी आउटपुट गुरी चिदल तकी मुंग सरदी जवाब से शराजी नो देर्श और लस मसावी की द सलवेख सरा नो दावर 40 बिल्कुल दा हम यो तरीका वा बल तरीका दा दशिम का वाले शेखा इंटीजर num1 इंटीजर num2 इंटीजर num3 प्लस का वाले उस दिल तब की वैल्यू स्टोर का मसावी लस दिल तराशा मसावी मतलब 50 और दिल तराशा और तो स्टोर का पके से और तो ची num1 प्लस num2 उस राशा और तो सी आउट मात पस्किन मानी num3 ओफाया जैसे यो कि लस थी बल्कि 50 थी दोना जमा सुश पीते थे जुड़ शु चरता स्टोर शु पर num3 की उस राशा कंपाइल एंड रन माने क्लिक का उगोरा जमुंगा जवाब बिल्कुल सही रालेश पेता दा हम यो तरीका और दसी हम का वाले शिगोरा होता दा बस टूलरी बकम एंड num1 कामा num2 num3 उजल तराजम वर्तवे बच्चे num1 के सही स्टोर का num1 की मसावी सल बिया num2 की स्टोर का द्रेसवा बिया num3 तराशा पदी के स्टोर का सही दागा num1 चिकम आदत दे जमा का वरसरा द num2 आदत और आशा दगा बेर तम तसक पर स्क्रीन बांधे वो खाया तो सी आउट num3 उस राशा दा कंपाइल एंड रन माने क्लिक कदा हम ये वो तरीका ऊपर सलोर सवा जवाब जो मंगरा लेकर सलोर सवा क्लिक दे लसल और द्रेसा वन सुकी सलोर सवा इदा हम ये वो तरीका दसिम का वाले शी दिल तो यो कमेंट होता हुई कि अगर मला स्ट्रिंग मोर पास पे होता हुई कि टोटल इज इक्वल होगा अभी मैं इंसर्शन ऑपरेटर वाचा हो रहा हूँ उस राशा रन करा होगा दाशमुंग सरा सलोर सवा टोटल इज equal to 400
دا هم یو طریقه ده مختلف طریقې دي او دا مطلب دا نه چې کوډینګ ز سره کم تلی کم دغه شانتي صحیح دی او قبول سوګلی کې دا غلط دی نه کوډ چې هر قسمه چا لیکو بالکل صحیح دی چې جواب یې صحیح راوځي د کوډینګ طریقه د خلکو مختلف نو زه بیا ساده ولیکم num1 انټیجر num1 اور انټیجر num2 and integer num3 پدې کې بس سٹور وکما مثال لس او پدې کې مې سٹور کړ شل او دلته براشم ورته چې num1 plus num2 اوس براشم ورته سی اوټ راته ولیکه چې ټوټل از ایکوال او بیا انزرشن اپریټر num3 راته پرنٹ کړه دا خو د جمع عملیه شو num سپیلنګ بل غلط سین دی لیکل ته num2 دلته مې صرف num لیکل دا به num2 کې راشه دا کمپایل اند رن باندې کلیک کا نو دا د جمع عملیه شو اوس که چېرته تاسو غواړئ چې د منفي کارو کې د منفي کولای شم دا شانتي ضرب هم کولای شي صرف دلته څه کدا منفي کا منفي دلته راځم سل یعنی مطلب دا شو چې num1 کې سو عدد پروت دی سل او num2 کې پروت دی شل نو سل نه چې شل منفي شي اتیا پاتې کیږي نو زه به اوس وګورم چې اتیا جواب مال راکې کبه نه راکې وګورم بالکل صحیح جواب راکې اتیا او که چېرته تاسو د ضرب کار کوئ نو دلته د منفي په ځای تاسو ضرب اسټریک ساين ول واچوي شیفت سره اته بٹن نه بیا راشه کمپایل ان رن وګوره اوس 2000 شو دا وګوره سل چې په شل سره ضرب کینو 2000 کې جوړي همدغه شانتي تقسیم دی شل مثال سل روپۍ دی سل روپۍ دی د شل کسانو تقسیمو نو راشه کمپایل ان رن باندې کلیک کا اوس ورته وګوره 15 روپۍ سکیږي رسیږي تقسیم کا ورپسې فار ایگزامپل دیو کې ملاستی او په دې کې ملي کلی دی دوا او دل ترازم ورته لیکم ماډولس دغه فیصدي علامه ده دا مې ولیک اوس دا ماډولس کار څه شي دی زه اول دارن کم بیا ته چې دې څنګه محاسبه وکړه کمپایل ان رن باندې مې کلیک حاصل څه شي راغله 0 صفر راغله اوس دا صفر ولې راغله ګوره لس عدد دی په دوی تقسیم کا ریمایندر سو پاتې کیږي باقی مانده سو پاتې کیږي نو لس په دو تقسیم شي 15 رسیږي باقی مانده سو پاتې کیږي صفر نو ځکه ماته ته صفر شو اوس که څه چرته دلته ولیکم درې اوس لس چې په دریو تقسیم کی درې نه حقيقي نو یو پاتې کیږي نو جواب زموږ سیاسي 1 دا مونږ ته ماډولس نه مطلب دا چې ریمایندر به مونږ ته باقی مانده هغه مونږ ته ځکه څه شو کول دا د ماډولس کار او که چېرته ته غواړې چې دا خو موږ سره د ارتمیټیکل اپریټر کار وشو جمع منفي ضرب تقسیم او ماډولس کار اوس زم چې دا باید موږ نه په انپوټ کې نمبر وغواړي او بیرته موږ ته شو کړي نو زه به ولیکم فرست num1 یو ویریبل ډیکلیئر شو کاما num2 او num3 بس اوس براشم ولیکم چې سی اوټ انټر فرست نمبر اولنې نمبر څخه انپوټ کا دا بچرته سٹور شي په num1 ویریبل کې بل رلی کما یو بل میسج پرنٹ کوم انټر سیکنڈ نمبر اور دلته سٹور کوم په num2 کې بیا د تزلی کما num3 کې بس سٹور کې څه شي num1 او جمع num2 بس اوس راشه دا په ځبې د سکرین باندې پرنٹ هم کوم سی اوټ چې ټوټل از ایکوال او راځم ورپدې کوم چې num3 ماته دی اولنی انپوټ ما نه وخت num1 کې ویلیو سٹور کړل دی دویم چې کوم د مونږ نه نمبر وختو نمبر سٹور په num2 کې بیا په دې num3 کې چې کوم د دوه سره جمع شو او بیرته ماته په سپید باندې شو کیږي اوس بزرا شم به کمپایل ان رن باندې به کلیک کوم دا څه وګورئ زلی کوم سل انټر دا لاړ num1 د موږ لیک شپږ سوا دا انټر کما نو دا بلاټ چرته num2 ته د به دوه جمع شي نو سل او شپږ سوا سو کیږي دا کیږي وسه چې څنګه زه سو وګورئ تاسو ته وګورئ زه دا انټر بٹن وهم تاسو وګورئ وسه مونږ جواب بالکل زما جواب څه شری بالکل صحیح دی که چرته منفي کوي خو ته منفي ولیکي که ضرب کوي ضرب که تقسیم کوي تقسیم نو دا موږ سره د ارتمیټیکل اپریټر کار چې ارتمیټیکل اپریټر څه مقصد د لپاره استعماليږي نو دا کار